مدینہ منور د ماشاء اللہ دا محبوب کلی روز د ماشاء اللہ دا مسجد نبوی ریاض الجنت دے دا منبر محراب صف د ماشاء اللہ نو دا چویلی مبزنو کلپری آزانو نو دا بلال آزان خان د ماشاء اللہ چه زر گنا اصحابانو یہ طالبانو دا هم حغا مدرس دا ماشاء اللہ دا اسلام رڑا دا دیزائنا خورشوا دا دا نور یوا شغل دا ماشاء اللہ چه جانان پکی یارانو سر آرام کڑی دادا ایشی بی بی حجرت ماشاء اللہ دا چخوا کے ورا تناستا یہ عثمان غم گنا دا چاپی رشنا جنگل دا ماشاء اللہ دا چخوا کے ورتن آستا یہ عثمان غم گنا دا چاپی رشنا جنگل دا ماشاء اللہ.